ما 28 تاریخ ءَ گوادر ءَ احتجاجی مچی اعلان کتگ، بلے اے واقعات کہ شروع بوتن 27 تاریخ ءَ، تو ما سمجھے کہ 27 تاکہ مرچی 9 تاریخ، اے 14 روچ پہ ٹوٹل بلوچستان ءَ بلاہیں امتحان یا کہ بلوچستان ءِ تاریخ ءَ اولی رند ءَ پہ پروگرام یا اے کیسیں بلاہیں تعدادی ءَ مردمانی درآیگ ریکارڈ توکا چہ دو ساری نہ بوتہ اے چیز۔ نمبر 2، ما یکیں روچا جنگ، کشگ، آنسو گیس شیلنگ، یک ظلم ءِ ہنچیں بلاہیں دا داستانے بو، 27، 28 روچاں بلکیں دوئیناں۔ کہ مطلب آ ہم ناقابل بیان ایں کہ یکیں وہدا پنچ شش جاگہ چہ گیش مردمانی سرا فیرنگ بی، شہید کنگ باں، ٹپی کنگ باں۔ یک بلاہیں ظلمے آ۔ منی خیالاں اے ظلما نیما یا 50 فیصد بلوچ ذہنی طورا وت تیار کو کہ عام طورا تو جاگے روے تو شو موبلائزیشن کناں، مردماں ذہنی حوالہ تیار کناں۔ اے جبرا، ظلما، ادا ایشانی ہاکی وردی ءَ گوں ریاست ءِ جبرا، اے مردمانا وت چست کو، ذہنی حوالے ءَ مینٹلی تیار کو۔ من خیال ہر کسا کہ آ روچا اے ظلم دیتا، اے نقشہ چائی ذہنا در نیتیں۔ ما ہنچو بچہ روچ حسابا ڈیلی میں روٹینا انسان زندگی روچ گوزاں، بلے یک یک روچ ہما کہ خاصیں باں، انسان سالان سال یاد باں۔ تو ما ہمشی گوشاں کہ 28 روچ یاد بی پمو بلوچ تاریخ توکا۔ باقی مارا مردم پاد کنگی تاں، گوشگی تاں کہ شمئے سرا ظلم بوگا ایں، جبر بوگا ایں، حال دیگی ات، بوتگاں ادا بیاتکیناں، ما وتی چاریں تقریر بکتیناں تو واپس گوشتیناں۔ آہاں ذہنی طورا آ وڑا تیار نہ بوتاں، بلے ہما گپ کہ مارا گوشگی تاں الفاظاں توکا ریاست ہما جبر کت و پیش داشت کہ ما کنگا ایں، مارا گوشگی تاں آئی کت و پیش داشت۔ تو مینٹلی آہاں ہما منظر چم وت دی۔ تو من خیال ءَ بلاہیں نقصے نہ بو، شہادت بوتاں۔ او شہادت نقصے نہیں کہ شہید بوتاں، ما اے نام ساری نہ زانتگاں کہ ہمدان کئے، نصیر کئے، اصغر کئے، نام میں ذہنا نہ بوتگاں، بلے نوں نام تا قیامت میں آتا زندگی میں ذہنا آیاں، میں دیم نسلانی ذہنا آیاں۔ پرچا آ نمیران بوتاں، وشی نہ گوشی کہ آنی ساہ درات، اب زندگ بوتاں۔ ریاستاں چہ تاثر داتگ کہ گوادر یک تانا اسٹیٹ ایجنسی آنی واسطہ ایں، اودا ریئل اسٹیٹ کاروبار بی۔ شما اتکے گوادر ءَ چی دیت؟ گوادریانی گوں ہما کہ رویہ اتاں، آ چون دیتاں و چی ورگ ءَ گوں ات؟ اسٹیٹ ءَ مارا و یکوئی ہمے گوشتہ کہ گوادر نزدیک ءَ میائے کہ گوادر منی پنجاب ءَ، من چہ شما برتا۔ مارا و بار بار ہمے گوشتگ و کل کے گوشتگی تاکہ مئے میٹنگ ہمے دوران چلگا بوتگاں۔ مارا واجہانی بار بار گوشگی بوتگ کہ گوادر ناما مگرے کہ گوادر شمئے نہیں۔ اوشانی پلان مطابق ہم 2028 ءَ تک گوادر آبادی نہیں، فل صاف ہیں۔ اسٹیٹ ہم ہمے چیز میں ذہن ءَ داتا، بلے ما ہم اسٹیٹ ءَ گوش گوں کہ یک بلوچ سرزمین ءِ حصہ ای، بلوچ سرزمین ءِ سر تاج ای، دا ما کجام وقتا کائیں، ما کسا جست ہم نہ کنیں۔ پہ این او سی ہما رینوکائیں دو رندا تی دفترا تو شما ندیانی پرشی تو شما بلکہ نیایاں، ما آتکیں۔ و ما آتکیں و پیش ہم داشت، 13 روچا ادا مرچی ما نشتے ہم۔ اسٹیٹ ءَ جواب دا کہ جاگہ پنجاب نہیں، بلوچ سرزمین ءِ حصہ ای، بلوچ سرزمین ءِ سر تاج ای، دا کجام وقتا مارا آیگ بلوٹی، ما کائیں۔ و گوادر شہر نیمگا یک بلاہیں کمکے مارا ای بو کہ ذہنی حوالے ءَ بازیں مردمانی ذہن ءَ آ ٹائم ءَ گوادر ءِ مہلوک ءِ آ مزاج نہ بوتہ، بلے نون دیتے۔ ما ادا آیگا اتیں، بازیں سنگتانی گوشگ ہمشہ گوشی کہ مہلوک تو لوگاں آرام ءَ بوتہ، بلے تیرانی توارے کہ اشکتہ تو دوسرے جنی آدم تچان تو بیا کہ مئے مہمان جتاں۔ بیچارہ چہ لوگاں مطلب درتکگاں اتکگاں پیداگاں، تیرانی توار نہ اشکتے لوگاں تاں، تیرانی توار اشکو ڈنا درتکگاں۔ اشاں دلا سمجھے تیرانی تواراں اشکناں ہمیش تچنا مزید مہلوک درات۔ اے مطلب ادے مزاج ایں۔ و اے دوران ایشاں وڑ وڑیں سختی حالات، مطلب آپ تک شنی بند کنگ بو، گیس، لین، آ و ہیر و چونا میں کرا نہ بوتا، بلے ورگی آپ تک بند کو پریشان کنگ بوتا، بلے پشتا نہ کنزتاں۔ ہر وقت تو بچارے دا بلاہیں تعدادی آتکگاں، بیگاہ موجود بوتگاں، وتی وہدا وہدے کشتا۔ تو اے بلاہیں کامیابی ہے۔ او خاص کر ما اگنا کسی چمے وجہ تکلیف بوتا، ما چاہی معذرت ہم لوٹیں۔ بلے منی خیالاں آ تکلیف نہ بوتگاں، مئے میزبان بوتگاں، آہاں تکلیفی ہم برداشت کتا، مئے گونڈو ادا بوتگاں۔ ابیتک بیں، مرچی بار بار ہمے گپا جنگا آیاں۔ ادا اے مئے دراہ کش کرا لوگ بوتگاں، شاں اتکگاں گونڈو ادا دستاں گپتگاں، برتگاں گوں شپاں کہ گوں ما بیائے گوں۔ 100 ءِ قریب ءَ تعداد بوتا، بلے شپ ءِ موجود ایں، 10، 12 بوتگاں، آ زیادہ کشاں لوگاں برتگاں گوں جنیں آدم کہ بیائے گوں، گوں ما شمئے لوگاں پریشان مہ بئے۔ آ روچی دا شیلنگ بوتا، ہمے گونڈوشاں گپتگاں، درا لوگاں وتی براں کتگاں۔ مطلب یک بلاہیں ہمتے، زانتگ مئے لوگاں چاپا بی، پدا ایشاں گراں براں، بلے ہمتے پیش داشتا۔